ہمارے لیے بڑی خوشی کی بات ہے کہ ہماری 1 month لانگ سیرت النبی کیمپین رحمت للعالمین پروفٹ محمد صلی اللہ علیہ وسلم مرسی فار ہول ہیومن کائنڈ، ہماری اس میٹنگ کا آغاز بھی آپ لوگوں کی پریس میٹنگ سے ہوا اسی ہوٹل کے اندر، جس میں تقریباً 50 سے 60 ہمارے لوگ بیٹھے ہوئے تھے، اور آپ لوگوں کے کوآپریشن سے اس پورے کریم نگر کو ہم نے وہاں پہ ایڈریس کرنے کی کوشش کی تھی۔ اور حسن اتفاق یہ ہے کہ آج بھی ہم آپ سے ہمارے گرینڈ ایونٹ سے پہلے بھی آپ سے ہم بات کر رہے ہیں۔ میں میٹنگ شروع کرنے سے پہلے ہمارے آج کے گیسٹ کا انٹروڈکشن آپ کے سامنے رکھ دوں۔ یہ جناب محترم اظہر الدین صاحب ہیں، اسٹیٹ پریزیڈنٹ جماعت اسلامی ہند تلنگانہ۔ آپ جناب فخر الدین صاحب ہیں، اسٹیٹ سیکریٹری جماعت اسلامی ہند تلنگانہ۔ اور آپ عبدالرقیب حامد لطیفی صاحب ہیں، آپ اسٹیٹ سیکریٹری جماعت اسلامی ہند تلنگانہ۔ اور آپ جناب خیر الدین صاحب ہیں، جو ہمارے من کا متوٹا یونٹ کے پریسیڈنٹ ہیں۔ یہ میں سہیب احمد خان، ڈسٹرکٹ پریزیڈنٹ جماعت اسلامی ہند کریم نگر۔ آج جیسا آپ جانتے ہیں اور ریگولر ہمارے میڈیا کے بھائیوں نے ہمارے پورے نیوز کو کور کیا ہے، اس پوری 1 month لانگ کیمپین کا ہمارا جو پہلا آبجیکٹیو تھا کہ پروفٹ محمد از ناٹ اونلی فار مسلم کمیونٹی بٹ فار ہول ہیومینٹی، یہ ہم نے آپ سے بھی یہ بات کہی تھی۔ اور اس 1 month لانگ کیمپین میں ہمارے مختلف ایکٹیویٹیز اسی آبجیکٹیو کو پورا کرنے کے لیے ہو رہے تھے۔ ہم نے اس پورے 1 مہینے کی کیمپین میں جہاں ہمارے گرودوارہ کے سکھ برادری جو ہے ان سے بات کی، اور گرودوارہ میں جا کر پروفٹ محمد کے ٹیچنگز کو ہم نے عام کیا، ہم ان کا شکریہ ادا کرتے، بہت سپورٹ ان کا ملا۔ اور وہیں ستیہ سائی بابا مندر ہے، وہاں بھی ہم گئے، ان کا بھی بہت غیر معمولی سپورٹ ملا۔ پھر ہم دیگر تمام پولیٹیکل پارٹیز جو ہے، جس کو بھی آپ اس نیوز کو آپ نے کور کیا کہ BRS ہے، کانگریس ہے، اس طرح مختلف پولیٹیکل پارٹیز کے لوگوں سے ہم نے بات کی، وہاں پہ پروفٹ محمد کا میسیج عام کیا۔ اسی طرح مختلف جو ہماری برادریاں ہیں، SCs، STs، BCs، ان کی ہم نے مختلف میٹنگز رکھے۔ پھر اسی طرح پروفیشن وائز لوگوں کو بھی ہم نے الگ الگ میٹنگ رکھی، جہاں پر ٹیچرز کی میٹنگ ہوئی، اور جہاں پر وائٹ کالر ہائی کلاس پروفیشنلز کی میٹنگ ہوئی، وہیں پر ہمبل پروفیشنلز کی بھی ہم نے میٹنگ کی۔ گویا یہ ایک میسیج ہم نے دینے کی کوشش کی کہ پروفٹ محمد صلی اللہ علیہ وسلم کا جو میسیج ہے وہ ساری ہیومینٹی کے لیے، ساری انسانیت کے لیے، ہر امیر، ہر غریب، ہر گورا، ہر کالا، ہر طبقہ اور ہر مذہب سے تعلق رکھنے والے کے لیے آپ کا میسیج ہے۔ اور آج کی بھی جو آپ ہماری گرینڈ سیرت النبی کانفرنس دیکھ رہے ہیں، یا پھر جو 3 دنوں سے ہمارا جو ایگزیبیشن چل رہا ہے، آپ نے وہاں بھی وزٹ کیا، آپ نے دیکھا ہوگا کہ ہمارے مختلف ماڈلز اسی میسیج کو کریم نگر میں عام کرنے کے لیے تھے۔ یا پھر جتنے ہورڈنگز ہم نے لگائے، آپ نے دیکھے بڑے بڑے، ان تمام کے اندر ہم نے پروفٹ محمد کے وہ سینگز جو ساری انسانیت کے لیے ہیں، جو آپ نے کہا کہ تم صحیح ٹرو بلیور نہیں ہو سکتے اگر تم پیٹ بھر کے کھانا کھائے اور تمہارا بھوکا پڑوسی سو کے رہے۔ اس قسم کے جتنے سینگز تھے ہم نے عام کرنے کی کوشش کی۔ اور آج کی بھی ہماری گرینڈ جو سیرت کانفرنس ہے، اس کے اندر بھی ہم نے مختلف ریلیجیس لیڈرز کا پروگرام رکھا۔ سکھ کمیونٹی سے ایک لیڈر بات کریں گے آج، ہندو کمیونٹی سے ایک لیڈر بات کریں گے آج، کرسچین کمیونٹی سے ایک لیڈر بات کریں گے آپ، تیلگو زبان میں آج ایک تقریر ہوگی۔ تو آج کا ایونٹ بھی، ہمارا سٹیج بھی، گویا ہماری پوری کیمپین اس میسیج کو، اس نیریٹو کو بلڈ کرنے کے لیے ہے کہ پروفٹ محمد کا میسیج صرف مسلمانوں کے نہیں، ساری انسانیت کے لیے ہے۔ یہ ایک ہمارے اس مہم کا پہلا آبجیکٹیو تھا، اور ہم آپ تمام کا شکریہ ادا کرتے ہیں کہ اس میسیج کو آپ نے بہت اچھی طریقے سے پھیلایا۔ دوسرا اس مہم کا جو بڑا آبجیکٹیو تھا وہ یہ تھا کہ پروفٹ محمد کا جو میسیج ہے وہ صرف اپنی زبان تک نہیں، بلکہ آپ کی پوری لائف میں انہوں نے رول ماڈل بن کے دکھایا کہ کس طرح بیسٹ ٹیچر رہنا چاہیے، ہم نے ٹیچرز میٹنگ میں بتایا، کس طرح بیسٹ تجارت کرنا چاہیے، ہم نے بزنس مین کے لوگوں کو بتایا، کس طرح امپلائی اور امپلائر کا رشتہ رہنا چاہیے، ہم نے اس کے مختلف ماڈلز بتائے۔ اس کیمپین کے اندر ہم نے جو 4 بیسک رولز لیے تھے تاکہ پوری کمیونٹی کے اندر فیملی سسٹم کولیپس ہو رہا تھا، تو ہم نے کہا کہ پروفٹ محمد صرف مسجد تک یا ریلیجیس پلیسز تک آپ کی پیغام نہیں ہے۔ ہم نے کہا کہ اگر آپ بیسٹ فادر بننا چاہ رہے ہیں، یہ 4 رولز تو ہم سب اپنی سوسائٹی میں ادا کر رہے ہیں، کوئی باپ بن کے ادا کر رہا، کوئی بیٹا بن کے ادا کر رہا، کوئی بھائی بن کے ادا کر رہا، اور کوئی شوہر بن کے اپنا رول ادا کر رہا۔ تو اس پوری کیمپین میں ہم نے جماعت اسلامی کے مختلف مقامات پر تقریباً 100 سے زیادہ چھوٹے بڑے میٹنگز ہوئے، جہاں پہ ہم نے بیسٹ فادر کیسے بن سکتے ہیں پروفٹ محمد کی ٹیچنگز میں بتایا، بیسٹ سن کیسے بن سکتے ہیں، بیسٹ ہسبینڈ کیسے بن سکتے ہیں۔ یہ ورکشاپس ہمارے پورے یونٹس نے یہ کام کیا ہے۔ پھر اسی کے ساتھ ہمارے کریم نگر کے اطراف میں تقریباً 15 منڈل سے آپ جانتے ہیں، مانا کنٹور، گنگا دھرا، حضور آباد، وہاں پہ تقریباً 28 مقامات پر ہماری منی کانفرنسز ہوئی، اور ہر مقام پہ وہاں پہ ہم نے سرپنچ کو، وارڈ ممبرز کو، مختلف لوگوں کو، ہمارا ملا جلا یہ پروگرام رہا، جہاں کہیں پر 500 سے زیادہ لوگ تھے تو کہیں پر چھوٹے موٹے ہمارے میٹنگز بھی ہوئی۔
تو یہ دو بڑے آبجیکٹیوز اس میسیج کے تھے. اور یہ جو تیسرا جو ہمارا آبجیکٹیو ہے جس کے اوپر پورا ہمارا ایگزیبیشن بلڈ ہوا کہ آج انسانیت کے جتنے مسائل ہیں اس کا سلیوشن پروفٹ محمد کے ٹیچنگز ہیں. آپ نے دیکھا ہوگا سود کے اوپر, جہیز کے اوپر, ہیومن رائٹس کے اوپر, مختلف ایشوز کے اوپر ہمارے ماڈلز وہاں پہ اب تقریباً 70+ ماڈلز ہیں جس کے اندر ہم نے بتانے کی کوشش کی. میں پھر ایک مرتبہ آپ تمام کا شکریہ ادا کرتا ہوں اور گزارش کرتا ہوں کہ آج شام کے پروگرام میں گرینڈ سیرت النبی کانفرنس میں, جس میں ہمارے آل انڈیا پریزیڈنٹ جناب سید سعادت اللہ حسینی صاحب جو وائس پریزیڈنٹ بھی ہے آل انڈیا مسلم پرسنل بورڈ کے, وہ تشریف لا رہے ہیں. میں آپ سے بھی گزارش کرتا ہوں کہ اس میسیج کو عام کریں اور آپ بھی تشریف لائیں. انشاءاللہ ہم سب مل کر پروفٹ محمد کے ٹیچنگز کا کریم نگر بنائیں گے, امن پسند کریم نگر بنائیں گے اور پوری کوشش کریں گے کہ یہاں سے ناانصافی ظلم کا خاتمہ ہو. میں ابھی ہمارے اسٹیٹ پریزیڈنٹ جناب محترم اظہر الدین صاحب سے گزارش کرتا ہوں کہ وہ بات کریں گے. انشاءاللہ اس کے بعد اس کا ٹرانسلیشن جناب خیر الدین صاحب تیلگو میں بھی آپ کے سامنے کریں گے. میڈیا سے ریلیٹڈ میرے بھائیوں, آج شہر کریم نگر آ کر بہت خوشی ہوئی. یہ کریم نگر تلنگانہ کا کلچرل کیپٹل ہے اور یہاں کی ایکٹیویٹیز, یہاں کے جو مسلمان, ہندو, سکھ, عیسائی سب مل کر جو رہتے ہیں, اس کی خبریں جب سنتے ہیں تو ہمیں بہت خوشی ہوتی ہے. اور اس کا اظہار یہ پریس کانفرنس ہے آج کہ ہمارے سب بھائی یہاں پر موجود ہیں. اور جیسا کہ ہمارے بھائی ڈسٹرکٹ آرگنائزر جماعت اسلامی نے ابھی آپ کو بات بتائی کہ ہم نے ابھی جو 3 دن کی مہم چلائی ہے, وہ مہم میں بھی اس بات کی کوشش کیے ہیں کہ ہم سب ریلیجن کے لوگ, چاہے ہندو ہو, مسلم ہو, سکھ ہو, عیسائی ہو, اپنی کامن ایکٹیویٹی سب مل کر کریں, سب خوشی اور سے زندگی اس دیش میں گزاریں. دوسری بات بھائی یہ بتا دوں آپ کو, جماعت اسلامی کا نام آپ نے بہت زمانے سے سنا ہوگا, اور کریم نگر تو وہ شہر ہے جہاں سے جماعت اسلامی کو 3 اسٹیٹ پریزیڈنٹ ملے. جماعت اسلامی کے فارمیشن سے لے کر اس کے ایکٹیویٹیز میں فرام لاسٹ 60 to 70 ایئرس شہر کریم نگر کا بہت امپورٹنٹ رول رہا ہے. ہمارے اسٹیٹ میں کریم نگر جو رول ادا کیا ہے جماعت اسلامی کی ایکٹیویٹیز میں, وہ بہت نمایاں ہے, بہت یونیک ہے. تو اس اعتبار سے وہ جماعت اسلامی جو اس ملک میں فرام لاسٹ 80 ایئرس سے کام کر رہی ہے, وہ بیسک 3 کام ہیں اس کے. ایک کام یہ ہے کہ اس ملک میں ایجوکیشنل اپلفٹمنٹ ہو, اور وہ صرف مسلم کمیونٹی میں نہیں, پورا دیش پڑھا لکھا دیش بنے, اور آدمی کو پڑھی آ جائے, پڑھنا لکھنا آ جائے, ایجوکیٹڈ ہو جائے تو بہت سے پرابلم سالو ہو جاتے ہیں. بہت سے پرابلمس کے بارے میں آپ معلوم کریں گے تو بیسک ریزن جو ہوتی ہے وہ الٹریسی ہوتی ہے. تو وہ جماعت اسلامی 70 سال سے تھرو آؤٹ دی نیشن ویریس انسٹیٹیوٹس کو اسٹیبلش کر پرائمری اسکول سے لے کر یونیورسٹی تک اسٹیبلش کر اس پرابلم کو سالو کر رہی ہے. اور آپ کو یہ جان کر بھی خوشی ہوگی, ہمارے انسٹیٹیوٹس میں جہاں مسلم اسٹوڈنٹس پڑھتے ہیں, وہاں نان مسلم اسٹوڈنٹس بھی بڑی تعداد میں مختلف اسٹیٹس میں پڑھتے ہیں. دوسرا ہمارا کام ہے وہ ہے سوشل سروسز کا. سوشل سروس جو کرتے ہیں ہم ہیومینٹی گراؤنڈز پر کرتے ہیں, کسی ایک مخصوص ریلیجن کے لیے نہیں کرتے. جو بھی وکٹم ہے وہ کسی بھی مذہب سے تعلق رکھتا ہو, کسی بھی کمیونٹی سے تعلق رکھتا ہو, وہ کسی بھی سیکٹ کا ہو, اس کی سروس کرتے ہیں. 2 ایشوز پہ بھی اگر کوئی آسمانی آفت آ جائے, ابھی کاماریڈی میں بہت سیلاب آیا تھا, پانی بہت پڑا تھا, وہاں کی یونٹ نے بہت آرگنائز وے میں مور دین 150 لوگوں کو مدد کی, جس میں مسلمان بھی تھے اور نان مسلم بھائی بھی تھے. اسی طرح نارتھ انڈیا میں جو چل رہا ہے وہاں پر بھی جماعت اسلامی سروس کری, اس کا ریکارڈ ہے لاسٹ 80 ایئرس میں. یہ سوشل سروس میں یونیک ہے. پھر دوسری طرف وہ میڈیکل سروسز بھی کرتی ہے, ایجوکیشنل سروسز بھی کرتی ہے, اپلفٹمنٹ بھی کرتی ہے, اکنامیکل ایشوز کو بھی سالو کرنے کی کوشش کرتی ہے. تیسرا اس کا بیسک پوائنٹ یہ ہے کہ ہم ایک دیش میں زندگی گزار رہے ہیں, یہیں پیدا ہوئے, یہیں بڑے ہوئے, یہیں بوڑھے ہو رہے ہیں, یہیں سے اس دنیا سے رخصت ہو رہے ہیں. تو ہم چاہتے ہیں کہ یہاں کے سب کمیونٹیز مل جل کر رہیں, وہ ترقی کریں, وہ ساری دنیا میں اس دیش کا نام روشن کریں, اور اس بات کی کوشش کریں کہ یہ ایک ایسا دیش ہے, ایسا ملک ہے جہاں پر ویریس
फेथ रखने वाले, वेरियस कल्चर रखने वाले, वेरियस ज़बान रखने वाले, वेरियस बोली बोलने वाले सब मिलकर सुकून से ज़िंदगी गुजार सकते हैं। उसके लिए हम वक्तन फ़ौक्तन वेरियस एक्टिविटीज़ करते हैं। अभी करीमनगर, हमारी करीमनगर डिस्ट्रिक्ट ऑर्गेनाइजेशन की जानिब से ये प्रोग्राम लॉन्च किया गया। ये क्यों लॉन्च किया गया? प्रॉफिट मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, जैसा कि बताया गया, वो पूरी ह्यूमैनिटी के लिए है, पूरे इंसानों के लिए है। जिस तरह हवा पानी सारे इंसानों का है, इसी तरह प्रॉफिट मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम की टीचिंग सारे इंसानों के लिए, उन सारे इंसानों तक पहुंचाने के लिए हमारे यहाँ के भाई बहुत एक्टिव रोल अदा किए पिछले 1 महीने में, और आप उसको कोऑपरेट भी किया। आप पर इस एक्टिविटी का जो तस्करा किया गया है, वो एक्टिविटी जो अभी बाकी है उसमें भी कोऑपरेट कीजिए, और रेगुलर जमात इस्लामी की जो एक्टिविटीज़ है, आप तमाम लोग उससे वाकिफ़ हैं, आप सब जानते हैं, उससे उसको ज़्यादा से ज़्यादा प्रोपोगेट करें, ज़्यादा से ज़्यादा यहाँ के इंसानों तक पहुँचाएँ, ताकि यहाँ के पूरे करीमनगर के डिस्ट्रिक्ट एक स्टेट में एक ऐसा यूनिक डिस्ट्रिक्ट बने जिसको देखकर लोग एग्जाम्पल दे, देखो ज़िंदगी गुजारना है तो करीमनगर में गुजारें। लोग ख्वाहिश करें कि आके करीमनगर में मकान लेकर रहें, लोग ख्वाहिश करें कि हमारा बच्चा अगर कुछ जॉब मिले तो वो करीमनगर में मिले, इसलिए कि यहाँ का एटमॉस्फेयर बहुत अच्छा है। तो इस एटमॉस्फेयर को, इस कल्चर को, इस एक्टिविटी को डेवलप करने के लिए आपका ताउन बहुत ज़रूरी है। आपने जो ताउन किया उस पर मैं बीइंग ए स्टेट प्रेसिडेंट ऑफ जमात इस्लामी आपका शुक्रिया भी अदा करता हूँ, और इस बात की भी कोशिश करता हूँ कि आपके जो मीडिया हाउसेस हैं वो डेवलप हो, वो डिस्ट्रिक्ट वाइज ना हो, वो इतना डेवलप हो कि वो उनकी सेइंग, उनकी बात, उनकी फॉलोइंग, उनके व्यूअर्स पूरे स्टेट और पूरे मुल्क में फैले। ये आपके जो कुछ मीडिया हाउसेस है किसी भी लेवल के हो, वो तमाम के तमाम डेवलप हो। उससे रिलेटेड जो लोग हैं, जो लोग उसकी सर्विस कर रहे हैं, वो ह्यूमैनिटी का जज्बा रखने वाला ही मीडिया में कदम रखता। जिसको ह्यूमैनिटी से ताल्लुक़ नहीं रहता वो मीडिया में नहीं आता। वो इंसानों की भलाई के लिए, इंसानों को अपडेट करने के लिए, इंसानों के प्रॉब्लम्स को सॉल्व करने के लिए मीडिया में कदम रखता है। तो आप जिस लाइन में कदम रखे हैं, मुझे उम्मीद है कि आपके ज़रिए से यहाँ के इंसानों की भी खिदमत होगी, पूरे नेशन की खिदमत होगी। इसी के साथ मैं आप तमाम का शुक्रिया भी अदा करता हूँ। और इस सिलसिले में हमारे भाई फ़खरुद्दीन साहब, मेरे लिए एक बहुत, मैं माज़रत ख़्वाह हूँ कि मैं यहाँ की स्टेट लैंग्वेज में जैसी बात करना चाहिए नहीं कर सकता हूँ, तो इस पर मैं माज़रत ख़्वाह हूँ। और हमारे भाई इंशाअल्लाह जो कुछ मैंने कहा है उसको कम्युनिकेट करेंगे खैरुद्दीन साहब, इंशाअल्लाह आप उनकी बात सुने। और अगर कुछ क्लैरिफिकेशन चाहते हो आप, तो हमारे फ़खरुद्दीन साहब हैं, मैं हूँ, हमारे डिस्ट्रिक्ट प्रेसिडेंट हैं, फिर हमारे स्टेट सेक्रेटरी हैं लतीफ़ी साहब, इंशाअल्लाह ये लोग आपके सामने बात रखेंगे। एक पॉइंट, एक एग्जीबिशन चल रहा है, ऑन रिकॉर्ड हमने पहले दिन 8000 की गैदरिंग रजिस्टर की है। ये इसलिए हम बोल सकते हैं कि हमने एंट्री पासेस दिए थे, और कल हमने 14,000 पासेस रिलीज़ किए। इस तरह 2 दिन के अंदर मैं समझता हूँ कि 22 से 24,000 लोग, और अभी आज हम प्रेस कॉन्फ्रेंस कर रहे हैं, अब तक हमारे तकरीबन 1000 से ज़्यादा पास इशू हो चुके हैं। तो ये मैं समझता हूँ कि करीमनगर की हिस्ट्री का ग्रैंड एक्सपो है, एग्जीबिशन है। और जिस किस्म के लोग आ रहे हैं, जैसा कि हमारे स्टेट प्रेसिडेंट साहब ने कहा कि ये अल्लाह के रसूल हमसे मोहब्बत का नतीजा है, उनके तालीमात को आम करने का नतीजा है। मैं चाहता हूँ कि इस बातों को भी आप कवर करें। खैरुद्दीन साहब चलो बात करें। करीमनगर में इस बार इतने बड़े पैमाने पर करने की वजह या कारण? देखिए, जमात इस्लामी की एक्टिविटीज़ पूरे नेशन में मुख्तलिफ मौक़ों पर मुख्तलिफ हुआ करती है। अब यहाँ की यूनिट, हमारे पास ये प्रोविज़न है, हमारा फर्स्ट स्टाइल ऑफ फंक्शनिंग ये है कि जहाँ की यूनिट जिस चीज़ को हम एक फ्रेम करते हैं पूरी नेशनल लेवल पर पॉलिसी और प्रोग्राम, मुख्तलिफ मकामात इस वक्त पे ये काम करना चाहिए। कभी एजुकेशनल का काम करते, कभी खिदमत का काम करते, कभी दीन की बात आम करने का काम करते, कभी प्रॉफिट मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम की सेइंग्स को आम करना चाहते। यहाँ की यूनिट ये डिसाइड किया है कि ये पिछला माह जो गुजर रहा है, जो माह ख़त्म हो रहा है, इस माह में अल्लाह के प्यारे नबी हज़रत मोहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम की विलादत हुई है, उस मुनासिबत से इस माह को सिलेक्ट किया गया। ప్రింట్ మీడియా ప్రతినిధులందరికీ స్వాగతం సుస్వాగతం. ఇప్పుడే తెలంగాణ స్టేట్ జమాత్ ఇస్లామీ ప్రెసిడెంట్ మొహమ్మద్ అజరుద్దీన్ గారు వారు చేసినటువంటి ఈ ప్రెస్ మీట్లో చెప్పినటువంటి విషయాలు క్లుప్తంగా కొన్ని,
మీ ముందు చూస్తున్నాను. మొట్టమొదట వారు మీ అందరికీ స్వాగతం పలికారు, వెల్కమ్ చేశారు. ఆ తర్వాత ఇంకోటి అంటే కరీంనగర్ అనేటటువంటిది ఇది అన్ని వర్గాలకు అన్ని రెవల్యూషనరీ యాక్టివిటీస్ కొరకు ఇది పుట్టినిల్లు. కాబట్టి జమాత్ ఇస్లామీ హింద్ కూడా ఇక్కడ నుండి 3 స్టేట్ ప్రెసిడెంట్గా నియమితులయ్యారు. కాబట్టి ఈ జమాత్ ఇస్లామీ హింద్ కూడా ఇది మంచి అవకాశం ఇచ్చినటువంటి కరీంనగర్ జిల్లా, దానికి అభినందిస్తారు వాళ్ళు. ఆ తర్వాత ఏంటంటే జమాత్ ఇస్లామీ హింద్ యొక్క ముఖ్య కార్యక్రమాలు ఒకటేంటంటే ఎడ్యుకేషన్. ఎందుకంటే ఎడ్యుకేషన్ ప్రొవైడ్ చేయడానికి లిటరసీని పెంపొందించినట్లయితేనే రుగ్మతలు, అన్యాయాలు, అక్రమాలు, మతతత్వాలు నశిస్తాయి. ఎందుకంటే ఏమీ తెలియనటువంటి వారికి ఈ వీరు మతతత్వం వాళ్ళు రెచ్చగొడతారు. కాబట్టి ఎడ్యుకేషన్ అనేటటువంటిది అన్నిటికీ అది మూల కారణం అవుతుంది. కాబట్టి ఎడ్యుకేషన్ను అప్లిఫ్ట్మెంట్ చేయడానికి జమాత్ ఇస్లామీ కూడా తన వంతు కృషి చేస్తుంది. చిన్న స్కూల్స్ నుండి కాలేజెస్ వరకు వారు ఇన్స్టిట్యూషన్స్లో అడ్మిషన్స్ ఇస్తారు. ఇది మత విచక్షణ లేకుండా ఏ మతస్థులైనా ఎవరైనా సరే దీంట్లో అడ్మిషన్స్ తీసుకోవచ్చు. రెండవది ఏంటంటే సోషల్ ఇష్యూస్, సామాజికంగా వెనుకబడిన ఉన్నటువంటి వారిని, లేదా ఏదైనా బాధలో ఉన్నటువంటి వారిని, లేదా డిజాస్టర్స్కు గురైనటువంటి వారిని ఆదుకోవడానికి జమాత్ ఇస్లామీ ప్రయత్నం చేస్తుంది. కొంతకాలం కిందనే మీరు చూశారు కామారెడ్డిలో వర్ష బీభత్సం ఏ విధంగా అయితే చెలరేగిందో, అక్కడ కూడా ముస్లిం జమాత్ ఇస్లామీ హింద్ సభ్యులు వారు తన వంతు కృషి చేసి వారిని ఆదుకోవడానికి ప్రయత్నించారు. ఎక్కడైనా సరే మానవత దృక్పథంతో ఈ సహకారాలు, సేవలు, మానవ సేవే మాధవ సేవ అని అంటారు కదా, అంటే ఇది ఇస్లాం ఇచ్చినటువంటి బోధన, మహాప్రవక్త సల్లల్లాహు అలైహి వసల్లం ఇచ్చినటువంటి బోధన. ఎందుకంటే ఒకరు ఆకలితో ఉన్నప్పుడు నీవు కడుపు నిండా అన్నం తిన్నట్లయితే నీలో విశ్వాసం లేదు అని చెప్పబడింది. మరి భూమివాసులపై మనము కరుణ చూపనట్లయితే దైవం కూడా మనపై కరుణ చూపడు. మనం ఎంతవరకైతే ఆపదలో ఉన్న వారిని ఆదుకోమో దైవం కూడా మనం కష్టాల్లో ఉన్నప్పుడు మనకు ఆదుకోడు. కాబట్టి మనకు దైవ సహాయం కావాలంటే మనము ఇతరులకు సహాయం చేయాలి. పైన ఇచ్చేటటువంటి చేయి మనదవుతుంది, కానీ కింద తీసుకునేటటువంటి ఆ వ్యక్తి చేయి కాదు, అది దైవం చేయి అవుతుంది. కాబట్టి మనం ఏదైనా సహాయం చేసినట్లయితే డైరెక్ట్గా అది దైవానికి పంపబడుతుంది. కాబట్టి ఈ సహాయ సహకారాలు కూడా చేస్తున్నాం. ఇంకోటి లాస్ట్లో ఏంటంటే మనమందరము ఈ ఆల్ ఇండియా లెవెల్లో ఎన్నో కులాలు, మతాలు, వర్గాలు ఉన్నాయి. మరి ఇవన్నిటి ఉన్నప్పటికీ కూడా మనలో ఏకత్వం, భిన్నత్వంలో ఏకత్వం అనేటటువంటి విషయం ఉంది. అందుకొరకే మనలో సహనము, ఓర్పు, సుహృద్భావము, వాత్సల్యము ఇవి ఉన్నంతసేపే మన దేశంలో శాంతి నెలకొల్పబడుతుంది. కాబట్టి దేశంలో శాంతి రావాలంటే, సౌఖ్యము రావాలంటే మనమందరము కలిసిమెలిసి ప్రశాంతంగా జీవితం గడిపేటటువంటి వాతావరణం మనము నెలకొల్పినట్లయితే అది అందరూ డెవలప్ కావచ్చు. కాబట్టి మన దేశ సమృద్ధి కోసం, అభివృద్ధి కోసం మనమందరము అంటే పాటుపడవలసి ఉంటుంది. కాబట్టి అందరూ సుఖశాంతులతో జీవితం గడిపేటటువంటి పరిస్థితులు మనం కల్పించాలని వారు ఆశించారు. ఆ తర్వాత మా డిస్ట్రిక్ట్ ప్రెసిడెంట్ గారు చెప్పినటువంటి విషయం ఏంటంటే ఫస్ట్లో మనం ఈ 1 మంత్ ఏదైతే క్యాంపెయిన్ ఉందో మహాప్రవక్త సల్లల్లాహు అలైహి వసల్లం జన్మదిన మాసాన్ని పురస్కరించుకొని ఈ 25th ఆగస్ట్ నుండి 25th సెప్టెంబర్ వరకు ఈ ఏమేం చేయబోతున్నాం అనేటటువంటి విషయాలు మా ప్రెస్ మిత్రులందరికీ వివరించడం జరిగింది. అదేవిధంగా తదనుగుణంగా అన్ని కార్యక్రమాలు చేపట్టడం జరిగింది. చివరగా ఈ 3 రోజుల ఎక్స్పో ఉంది, ఎగ్జిబిషన్ ఉంది. ఎందుకంటే ఈ థీమ్, ఈ 1 నెల యొక్క ముఖ్య ఉద్దేశం ఏంటంటే
మహాప్రవక్త సల్లల్లాహు అలైహి వసల్లం వారు బోధించినటువంటి విషయాలు కేవలం ముస్లింల మాత్రకే వర్తించవు. మహాప్రవక్త సల్లల్లాహు అలైహి వసల్లం అందరి ప్రవక్త, కారుణ్యమూర్తిగా అతను ఆవిర్భవించాడు. కాబట్టి ఇతని బోధనలు, మహాప్రవక్త సల్లల్లాహు అలైహి వసల్లం వారి బోధనలు అందరికీ చేరవేయడానికి ప్రయత్నం చేశాం, ముస్లింలు ముస్లిమేతర అందరికీ కూడా. అది కాకుండా మనిషికి ఆ తర్వాత మగవారైనా ఆడవారైనా వాళ్ళు 4 స్టేజ్లో ఉంటారు. అంటే ఒక తండ్రి రూపంలో, ఒక కొడుకు రూపంలో, ఒక భర్త రూపంలో, ఒక అన్న రూపంలో ఉంటాడు. మరి ఆడవాళ్ళైతే ఒక తల్లి రూపంలో, ఒక బిడ్డ రూపంలో, ఒక భార్య రూపంలో, ఒక చెల్లి రూపంలో ఉంటారు. మరి ఈ కుటుంబ వ్యవస్థ అనేటటువంటిది ఈ 4 పురుషులు మరి 4 స్త్రీలు ఏవైతే ఉన్నారో వాటి మీద ఆధారపడి ఉంది. కాబట్టి కుటుంబ వ్యవస్థ సౌఖ్యంగా సజావుగా ఎలా సాగుతుంది, మహాప్రవక్త సల్లల్లాహు అలైహి వసల్లం ఏ విధంగా బోధించారు, తండ్రి పాత్ర ఏముంది? తండ్రి పాత్ర కేవలం అన్నపానీయాలు తన పిల్లలకు అందించడమే కాదు, వారికి మంచి సంస్థ అంటే మంచి విద్య బోధనలు చేయాలి, వారికి సరైనటువంటి మార్గం చూపాలి. మరి అలాంటప్పుడే వాడు పెద్దగైన తర్వాత తల్లిదండ్రులకు సేవిస్తాడు. మరి ఆ విధంగా జరగడం. భర్త ఉన్నప్పుడు భార్యల పిల్లలతో ప్రేమగా, ఉదారంగా, వాత్సల్యంగా ఉండాలి. మరి ఈ రోజుల్లో కుటుంబ వ్యవస్థలో అంటే పెత్తనం చలాయించడానికి భార్య పిల్లలపై ఎక్కువగా దౌర్జన్యం చేస్తుంటారు. ప్రతిరోజు మనం పేపర్లో చూస్తూనే ఉంటాం, ఏదో విధంగా భార్యల పట్ల ఏ విధంగా అయితే వీరు దౌర్జన్యం చేస్తున్నారు. అదేవిధంగా ఒక కొడుకు ఉన్నట్లయితే వాడు పెద్దగా అయిన తర్వాత తల్లిదండ్రులు ఏ విధంగా సేవించాలి వాళ్ళను. ఎందుకంటే వీడు యవ్వనానికి వచ్చేటప్పుడు వాళ్ళు వృద్ధులైపోతారు, కాబట్టి వారికి తగినంత సేవ చేయాలి. మరి అన్న అయినప్పుడు చెల్లెలను తన తండ్రి యొక్క ఆస్తి నుండి వారికి కూడా హక్కు చెల్లించాలి. ఎందుకంటే మహాప్రవక్త సల్లల్లాహు అలైహి వసల్లం ఇస్లాం ప్రకారము తండ్రి మరణించిన తర్వాత ఆస్తిలో మగపిల్లలతో పాటు ఆడవాళ్ళకు కూడా హక్కు ఉంది. కాబట్టి అది హరించడానికి వీల్లేదు. అన్న అందరికీ, కుటుంబంలో ఉన్నటువంటి వారికి అందరికీ సమానంగా ఆస్తిని పంపకం చేయాలి. అదేవిధంగా స్త్రీల హక్కులు ఉన్నాయి, అది కూడా వివరించబడింది. తల్లిగా ఏ విధంగా ఉండాలి, చెల్లిగా ఏ విధంగా ఉండాలి, భార్యగా ఏ విధంగా ఉండాలి అనేటటువంటి విషయాలు కూడా ఈ 1 మంత్ క్యాంపెయిన్లో వివరించడం జరిగింది. అది కాకుండా ఈ ఎక్స్పోలో, ఈ ఎగ్జిబిషన్లో మహాప్రవక్త సల్లల్లాహు అలైహి వసల్లం జీవితం యొక్క ముఖ్య అంశాలపై అక్కడ మోడల్స్ రూపంలో చూపించడం జరిగింది. ఎందుకంటే చదవడం, వినడానికంటే ఎక్కువగా మనం ఏదైనా ఒక దాన్ని చూసినప్పుడు అది మన మైండ్లో ఉంటుంది. కాబట్టి ఆ కృషి చేయడం జరిగింది. మన మీడియా మిత్రులు, ప్రింట్ ఎలక్ట్రానిక్ మిత్రులందరూ మాకు సహాయ సహకారాలు అందించారు, వారికి ధన్యవాదాలు తెలిపారు. అది కాకుండా మా స్టేట్ ప్రెసిడెంట్ గారు ఏమన్నారంటే, మీ అందరికీ మీరు ఉన్నటువంటి పొజిషన్లో ఇంకా పైకి ఎదగాలని, మీ ఛానల్ ఇంకా అభివృద్ధి చెందాలని, ఇంకా మీరు పైకి ఎదిగి మీ యొక్క ఈ న్యూస్ ఛానల్స్ అంటే మీ యూట్యూబర్స్ కానీ ఛానల్స్ కానీ స్టేట్ లెవెల్లో ఇంకా ఎదగాలని నేను కోరుతున్నాను, ఆశిస్తున్నాను, ప్రార్థిస్తున్నాను అని మీకు మంచి ఉపదేశం ఇచ్చారు. ఇంతటితో సెలవు తీసుకుంటాను. 7 గంటలకు సర్కస్ గ్రౌండ్లో, అదే పర్మిసెస్లో బహిరంగ సభ ఉంది. దాంట్లో మా నేషనల్ ప్రెసిడెంట్ సయ్యద్ సాదతుల్లా హుసైనీ గారు, మరి ఆ తర్వాత మా స్టేట్ ప్రెసిడెంట్ మొహమ్మద్ అజరుద్దీన్ గారు, అది కాకుండా తెలుగులో సాదిక్ అహ్మద్ గారు మరి ప్రసంగిస్తారు. అది కాకుండా మన కరీంనగర్ పట్టణం నుండి సిక్ కమ్యూనిటీ నుంచి ఒకరు, హిందూ కమ్యూనిటీ నుంచి ఒకరు, ఆ తర్వాత సిక్ కమ్యూనిటీ నుండి, క్రిస్టియన్ కమ్యూనిటీ నుండి కూడా ఒకరొకరు వారు కూడా ఈ సందేశాన్ని ఇస్తారు. ఎందుకంటే గురుద్వారాలో కూడా మేము పర్మిషన్ తీసుకుని ఒక 10 నిమిషాలు ప్రవక్త సల్లల్లాహు అలైహి వసల్లం గురించి మాట్లాడడం జరిగింది. అదేవిధంగా సత్యబాబా మందిరంలో కూడా వాళ్ళు పర్మిషన్ ఇచ్చారు. అక్కడ కూడా ముహమ్మద్ సల్లల్లాహు అలైహి వసల్లం అతని బోధనలు అందరికీ వర్తిస్తాయనేటటువంటి విషయం చెప్పడం జరిగింది. కాబట్టి మన ముస్లిమేతరుల వారి ప్రసంగాలు కూడా ఉంటాయి. కాబట్టి ఈ అందరూ ఎక్కువ సంఖ్యలో పాల్గొనాలని కోరుకుంటున్నాను. థ్యాంక్ యూ.
ये मुहिम जो चलाई गई है वो ज़िले करीमनगर के हद तक है। अल्हम्दुलिल्लाह, जैसा कि आप एक माह के इस सरगर्मी को देखा है कि ये ज़िले करीमनगर तक है। आज इंशाअल्लाह खिताब-ए-आम होगा जिसमें मोहतरम सैयद सादतुल्लाह हुसैनी साहब वगैरह मुखातिब करेंगे। तो ये बात समझना इम्पोर्टेंट है कि ये तो एक मुहिम है, वरना जमात इस्लामी का काम 24 घंटे 12 महीने चलता है। ये अब की बार हम गुरुद्वारा नहीं गए, बल्कि इससे पहले भी हम जाते थे, बहुत मुख्तलिफ मीटिंग्स करते थे। ये एक अपॉर्चुनिटी थी जो हमने ली है, प्रॉफिट मोमेंट का महीना था, वरना आने वाले दिनों में भी आप देखेंगे जमात इस्लामी बहुत ऑर्गेनाइज काम करती है। इसका 2 साल का टर्म का पूरी प्लानिंग बनती है और उस पूरी प्लानिंग को हम स्लोली इम्प्लीमेंट करते जाते हैं। तो ये सिर्फ एक महीने का काम नहीं है, इससे बड़ी मुहिम भी होगी, इससे ज़्यादा भी लोगों से मुलाकातें होंगी, तरीके अलग होंगे। अलबत्ता ये काम सिर्फ करीमनगर पे जैसा हुआ है, ऐसे बहुत से डिस्ट्रिक्ट में अलग अलग हैसियतों से लोगों ने आम किया है, कहीं पे तकारीर हुई है, में अलग अलग। तो जमात इस्लामी इस मुल्क में पिछले 70 साल से इसका यही पैगाम है कि वो अल्लाह के रसूल की तालीमात को आम करना चाहते हैं। हमारे जो टारगेट्स है वो 200% रीच हुए। हमने जो टारगेट रखा था 1,80,000 का, करीमनगर डिस्ट्रिक्ट की आबादी 10 लाख 11 लाख की है, हम उन तक पहुंचना चाहते थे, लेकिन आप लोगों के जरिए, होर्डिंग्स के जरिए, हमारी सोशल मीडिया की जो रीच हुई है, फिर एक्सपो में जितने लोग आए हैं, हमारे अंदाजे से हमने डबल टारगेट को रीच किया है। करेंगे आप तमाम को वहाँ पे दावत है। आइए इंशाल्लाह हमारे जो आज के चीफ गेस्ट हैं, वाइस प्रेसिडेंट ऑल इंडिया मुस्लिम पर्सनल लॉ बोर्ड जनाब सैयद सादतुल्लाह हुसैनी साहब दिल्ली से तशरीफ ला रहे हैं। मैं उम्मीद करता हूँ इंशाल्लाह आप लोग वहाँ पे शरीक रहेंगे।